او ڈرائیور آ، انہاں کی دیو۔ جاؤ، ادھر جاؤ۔ اے ہو گیا؟ لالے دے۔ اے کوئی۔ ایک منٹ۔ ہاں، شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ شکر ادا کریے اتنا۔ بے شک، بے شک۔ اے ساری تساں نی محنت ہے جی، جیڑی اساں دن رات اتھا اے ساریاں اک کیتا۔ شام غم نکھار لیتا ہوں، جب گردش گھیر لیتی ہے، میں نبی پاک کو پکار لیتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے سارا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ٹائٹل اور تھمب نیل تکی تساں کی اندازہ ہوئی گیا سی۔ بالکل جناب، موجود ہاں رٹھوا ہریام برج اپر، اور رٹھوا ہریام برج مکمل ہونے نی خوشی چ جناب اج جتنی بھی لیبر ہے اور جتنا سٹاف ہے، جتنے آفیشلز ہیں، انجینئر ہیں، انہاں ساریاں کی مٹھائی کھائی رہے ہاں۔ اے پروگرام جڑا نا جس دن جڑیا سی اس دن بنانا سی، لیکن پھر افطار پارٹی سی اور اس تو بعد جناب افطار ڈنر تو بعد پھر چھٹیاں ہوئی گئیاں سن۔ تے پھر ایہہ پلان بنتا سی کہ جناب جس لے واپس اسن نا، ساری لیبر واپس آئی، تے اس دن جناب ساریاں نا منہ مٹھا کراساں۔ تے ہن جناب میں اتھا پہنچی آیا واں۔ سب تو پہلے تساں تکو کہ جناب میں اے ساری شاپنگ کس طرح کیتی ہے، کتھوں جناب ساری پرچیزنگ کیتی ہے اور کس طرح جناب اتھا پہنچیا۔ سب تو پہلے اے تکی کے تے واپس اچھو، تے پھر جناب نیکسٹ اگے ولاگ سٹارٹ کرنے آں۔ جائی رہے ہیں جناب اساں ہن نفیس وچ۔ موسم بڑا زبردست ہے۔ بادل جڑے نا، او تکن لگے ساں، دوبارہ برسنے سٹارٹ ہوئی گئے نے۔ تھوڑا جہا ریسٹ کیتا ہوا ہے۔ اے ہن پہنچی آیا نفیس وچ، تے جناب اتھوں لینے آں سویٹس وغیرہ اور ڈرنک وغیرہ، تے پھر جلنے آں اپنے پروجیکٹ پر۔ پہنچی آیا جناب نفیس وچ۔ اچھا، ہن جلنے آں اندر۔ 2 منٹ۔ 1 کلو لا کرنی۔ 3 کلو ادھر، 1 کلو لا۔ موسم ٹھنڈا ہوا ہے تے نال سموسے بھی میں لے لویے، کیونکہ سویٹ ہوسی تے نال ڈرنک ہوسی۔ کر چھوڑو۔ اج ماڑے نال عبدالاحد بھی آیا، عبدالرحمان بھی آیا ہوا ہے۔ وعلیکم السلام۔ اے ہو گئی جناب ایک باسکٹ۔ بسم اللہ۔ یہ ہو گئی۔ اچھا، یہ بھی تینوں علیحدہ علیحدہ ڈالنے ہیں۔ اچھا، اب ڈرنکس ڈالیں نا۔ یہ چالو ہے کہ نہیں؟ تھینک یو جی۔ چلو۔ ابھی اب چھوڑ کر کون؟ ہاں، پچھلی سیٹ پہ۔ کیا حال ہے؟ آخو تو ادھر سے ڈور کھولو۔ ہیں؟ لو۔ جی جناب، سارا ہی سامان تقریباً آئی گیا، ٹھیک ہے۔ سموسے بھی آئی گئے، باسکٹاں بھی آئی گئیاں، سویٹاں سیپریٹ سیپریٹ ساریاں آئی گئیاں، ڈرنکاں آئی گئیاں، ڈسپوزیبل پلیٹاں بھی آئی گئیاں، گلاس بھی آئی گئے، ٹھیک ہے۔ تے ہن نکلنے آں اپنے پروجیکٹ آلی سائیڈ پر۔ عبدالرحمان، آپ نے سلام نہیں کیا؟ السلام علیکم۔ اے جناب عبداللہ۔ السلام علیکم، کیسے ہیں؟ ٹھیک ہیں؟ چلو جی، آؤ جی، ہن پہنچ گئے پروجیکٹ پر۔ جی جناب، سو تکی ہے ساری اپڈیٹ کہ کس طرح جناب ساری اساں شاپنگ کیتی ہے اور کیا کیا آندا ہوا ہے، کس طرح سارا کچھ جناب اتھا پہنچے ہاں۔ اور سب تو پہلے جناب سٹارٹنگ کی جڑی ایک ٹیم ہے نا، اس ٹیم کی اتھی جناب جڑا انہاں نا ہے نا ریفریشمنٹ نا سامان، او اتھا دیساں۔ اس تو بعد جناب اساں جاساں اینڈ اپر، اور اتھا جناب جڑی ٹیم ہے انہاں کی دیساں۔ اس تو بعد جڑے ساڑے آفیشلز ہیں، جڑے ساڑے انجینئرز ہیں، او علیحدہ۔ اور اس تو بعد جناب اسلام گڑھ سائیڈ اپر جڑے اگے سٹارٹنگ وچ بندے کم کری رہے نا، جڑا جوائنٹس نا، اتھا علیحدہ جناب انہاں نا حصہ پیساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے اس خوبصورت جے ولاگ وچ۔ جی جناب، سو تکیا ہوا ہے کہ انتہا درجے نی، یقین کرو، خوشی جڑی ہے نا، او نظر آئی ہے۔ اور ویسے بھی تساں کی پتہ کہ 1.5 سال ہوئی گیا ہوا ہے مکی انہاں نے نال، ٹھیک ہے۔ اور ماشاءاللہ ہر بندہ جڑا نا اک تو ودھ اک اچھا ہوا ہے۔ یقین کرسو کہ بہت زیادہ انہاں پیار دتا ہوا ہے، بہت زیادہ کیئر، بہت زیادہ احساس۔ تے میں شکریہ ادا کرنا جڑے جڑے بندے ماڑا ولاگ تکنے پے، کیونکہ انہاں چوں اکثریت جڑیاں نے، انہاں نیاں فیملیاں جڑیاں نا، او وی انہاں نے گھراں چ جڑا نا او ولاگ تکنیاں۔ تے باقی ہے کہ جلنے آں ہن اینڈ اپر، تے تساں کی ادھر نی وی ساری صورتحال دساں، ٹھیک ہے، کیونکہ ادھر جڑے نے تھوڑے بندے گھٹ سن، کیونکہ جڑے نا او تساں کی پتہ لیولنگ لیئر وغیرہ جڑی بنان لگے نے، اوہی بندے سن اتھے۔ تے باقی ہن اینڈ پر جناب گینٹری جس جگہ پر ہے نا، اس جگہ پر وی بندے زیادہ، مین مرکز او ہے، ٹھیک ہے۔ دوواں سائیڈاں نی لیبر اتھے ہے، اور اسے طرح جس طرح تساں اے سائیڈ تکی ہے نا، اسے طرح ادھر اینڈ پر وی بندے ہن، اسلام گڑھ سائیڈ پر، ٹھیک ہے۔ تے ادھر وی جناب انہاں نا حصہ جڑا نا او بھیجساں۔ تے باقی ہن رستے نے ویو تکو تے پہنچنے آں بالکل اینڈ پر۔ تے جناب تساں کی خوبصورت جڑے لمحات ہیں نا، او تساں نال شیئر کرنے آں۔ موسم ماشاءاللہ پیارا ہوئی گیا ہوا ہے، اور ویسے وی تساں کی دسیا سی نا کہ 10 تاریخ تک بارشاں دسیاں نے۔ ہن تکنے آں کہ مزید جڑا نا کتنے دن موسم جڑا ہے وہ ٹھنڈا رہنا ہے۔ ویسے بارش نے تے فائدہ ہے کہ جیسے ہی بارش ہونی ہے نا تو موسم بڑا مزے نال ہوئی جانا، لیکن جسلے دھپ نکلنی ہے نا تے فیر تے بس ہوئی جانی ہے۔ اے بس پہنچنے لے آں جناب اینڈ پر۔ سینٹر والی۔ ہاں، سینٹر۔ اے لکمان اپنی۔ ہاں، سینٹر کالونی۔ اے دو نوکریاں۔ اے تہاڈے جڑے سینٹر والے بندے نے نا، جڑے یعنی کہ اس تو لے کے نا گینٹری کھول دتے نے یا اگے پچھے۔ آ بورڈ جی، آؤ۔ ادھر آؤ۔ یہ آپ کا سارا مال۔ یہ درمیان میں رکھنا ہے۔ پار بھی ہے نا۔ ہاں۔ وہ جڑے پار ہوئی اگے کی۔ یہ انہاں نے سب بڑا تکی لوگوں نے وہ سیم ٹھیک کرے۔ آ لوگوں نے۔ جی ویورز، سٹارٹنگ وچ وی ساری تقسیم ہوئی گئی سی۔ اس تو بعد جناب تساں تکیا ہوا ہے، جڑے ساڑے آفیشلز ہن، انہاں نال ماشاءاللہ بڑا اچھا ٹائم گزریا ہوا ہے اور گزر بھی رہیا ہوا ہے۔ عبدالاحد ہی بڑا خوش ہویا اج۔ اج برج اپر گھومنا پیا وی پاپا نال۔ عبدالرحمان تک ہونا، او گزر گیا۔ ڈرائیور آ، انہاں کی دیو۔ جاؤ، ادھر جاؤ۔ ہو گیا؟ لالے دے دو۔ اے تھوڑی برفی دے۔ چار بندے ہیں، صبر کرو۔ ہاں، شکر الحمدللہ، شکر الحمدللہ۔ شکر ادا کریے اتنا۔ بے شک، بے شک۔ یہ ساری تساں نی محنت ہے جی، جیڑی اساں دن رات اتھا یہ سارے ایک کیتا۔ ہاں۔ جی ویورز، کیسے لگے تساں کی یہ مناظر؟ باقی ہن کچھ بندے جڑے نا، او اسلام گڑھ سائیڈ، اس سائیڈ پر بھی ہیں، ٹھیک ہے، لیکن اتھے انہاں نا علیحدہ پیکنگ، جس طرح میں سٹارٹنگ دسیا سی، انہاں نے پیکنگ علیحدہ بنائی کے ادھر بھیجی ہے، ٹھیک ہے۔ باقی ادھر جناب ٹاپ اپر تساں تکیا ہوا ہے، ہر بندہ ماشاءاللہ بڑا خوش ہے، اور خوش کیا نہ ہونا جناب، اور مبارکباد نے مستحق نے۔ جی جناب، تساں تکے سارے اتھے نے ویوز، اور حاجی گلزرین صاحب جناب قدرتی جناب اتھے ساڑی محفل کی رونق دینے واسطے آئے ہن، تے کوئی کلام پیش کرسن تے جناب تساں سنو جناب اے کلام، اور باقی بھی جتنے ہمارے دوست احباب ہن، وہ سارے اتھے موجود ہن۔ جی بسم اللہ حاجی صاحب۔ شام و سحر نکھار لیتا ہوں۔ افتخار لیتا ہوں، جب گردش گھیر لیتی ہے، میں نبی پاک کو پکار لیتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہے بے صبری بڑی دل نو، دعا منگیو صبر آوے۔ ہے بے صبری بڑی دل نو، دعا منگیو صبر آوے۔ جیڑے مکدے اے سکھ سانوں، او مکھ شالا نظر آوے۔ سبحان اللہ۔ اگر کملی والے کے رحمت نہ ہوتے تو قسمت کے ماروں کا کیا حال ہوتا۔ اگر کملی والے کے رحمت نہ ہوتے تو قسمت کے ماروں کا کیا حال ہوتا۔ کیا سکون آیا ہے، یقین کرو۔ او میں کوئی لکھیا کوئی، میں زبانی۔ ماشاءاللہ، نہیں، نہیں، بڑی بات ہے پھر بھی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی اللہ تعالیٰ قبول کرن جی، تساں نی یہ عقیدت ہے، تساں نا پیار ہے۔ جلسہ ہے۔ ماشاءاللہ۔ 11 اپریل۔ 11 اپریل۔ 11 اپریل۔ ٹھیک ہے۔ سیٹرڈے ظہر تو بعد۔ تے لنگر شنگر ہر چیز نظام ہے۔ جامع مسجد فیض العلماء نیو۔ 6:30۔ اچھا، اچھا، اچھا۔ مفتی حنیف صاحب۔ اتھے تو جمعہ پڑھنے جانے ہیں۔ جی، جی، اتھے اساں اتھے جمعہ پڑھنے۔ وہ آئے دے پنڈی تو۔ احمد علی۔ تے احمد علی حاکم۔ ماشاءاللہ۔ وہ آئے دے ساہیوال۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ ہاں۔ سارے کی دعوت ہے۔ ماشاءاللہ۔ یہ جمعہ، جمعہ ہفتہ۔ 11 اپریل۔ 11 اپریل۔ اتھے جمعہ پڑھنے ہونا جانا۔ یہ بس خوش قسمتی ہے کہ اج تساں انہاں وی کوئی ٹائم برابر آئی گیا۔ میں حافظ نے پتہ کہا سی۔ میں کہا اج میں اس پلا پر دنیا کے لوگ اپنا پل بھی۔ بڑی گہری گل کی ہے تک۔ اس پلا پر پار کر کے، نہیں، نہیں، پار کر، پار کروانا، بارڈر ہے نا۔ ہاں، بارڈر پار کرنے ہیں، بارڈر ہے۔ بڑی مہربانی، بہت شکریہ، بہت شکریہ، بہت خوشی ہوئی مل کے، بہت خوشی ہوئی۔ میرا، انشاءاللہ تساں لنک بھی دینا، نال بھائی بھی دینا، تساں یوٹیوب چینل پر دینا۔ پراپر پہلے دن تو اج تک جڑا ہے۔ پانی نے لیول اچ سگی اضافہ جڑا نا او نظر اچھنا ہوسی، کیونکہ اتھوں اپروں تکی گیا تاں میں تاں حیران ہوئی گیا کہ اک دم پانی جڑا نا اپ ہوئی گیا ہوا ہے اور اس نی وجہ بارشاں ہی دسنے پے۔ جی عبدالرحمان، عبدالاحد، کیسا لگا آپ کو؟ بہت اچھا۔ مزہ آیا؟ جی۔ دیکھا، برج بن گیا ہمارا۔ اب تو یہاں سے 5 منٹ میں آپ اسلام گڑھ چلے جایا کریں گے۔ انشاءاللہ۔ کیا خیال ہے؟ انشاءاللہ۔ اج جناب بڑا انجوائے کیتا ہوا دوواں جنیاں جناب، بڑے انتظار ہی سن، خوشی سن، اور بارش جیڑی ہے نا، او وی جناب تکن لگے ہو کنٹینیو ہوئی گئی ہے۔ تے ہن میں خیال ہے پہنچنے ہاں گڈی تک۔ بارش تیز ہوئی گئی ہے۔ میں ولاگ اینڈ کرنا سی تے میں کہا ہن گڈی چ بہی کے ولاگ اینڈ کرنے آں کہ بارش جیڑی ہے نا تیز ہے۔ کھولو نا۔ جی جناب، تے بارش جیڑی ہے نا باہر کافی تیز ہوئی گئی ہے، سو تکیا ہوا ہے۔ اور کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا تساں کی پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ تے ہن جیڑا نا تساں کولوں اجازت چاہساں اور آخر جناب میں شکریہ ادا کرنا وا اپنے پیارے بھائی خضر بھائی نا۔ اللہ تعالیٰ تساں کی سلامت رکھے۔ تے ہن مکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔